Em xêrhatina we dikin. Em Newroza 2021 em li hemû gelê Kurd pîroz dikin. Cejn ji ber ku cejneke netewî ye. Heval wek navçeya Girkêlêgê destpêk ez Hemedê Cemîl Bavê Ebas hevserokê nehiya Girkêlêgê. Hezîrê me ji bo Newrozê 2021 ev derdora 10 roje em ketina herekê de. Me komîte çêkiriye ji bo haziriyê dikê, ji bo anîna milet, ji bo cih, ji bo aliyê ewlekariyê yani tehderetê me hemû cinha bi dawî bûne me temam jî haziriyê wa kiriye. Tenê me bo zînê zînê jî me weke bernamecê me em roja berî wê bi rojek du roj ev komîta ku hatî pê eleqeder dibe û hatî teşkîlkirin ser saziyê bajêr bi giştî hemû cih tê de digirin. Çend însanin em diçin berî wê ne bi du roja em dest zîna wê dikin û ji bo parastinê jî zaten parastin belkî ev du roj sê roj berê jî haziriyê parastina wê ne de bernamecê wa temam e me ji bo agahî me ser wa girtina bernamecê wa jî temam e yanî wextê xwe dagirê. Zaten roja berî wê me got ji bo zînê em saet teqrîbê 8:30 em diçine wê de ew komîte amadekar diçe wê derê em her tiştê xwe hazir dikin heta çi wextê me re xilas dibe berdewam dike. Anî dî rojê roja Newrozê bi xwe ku em pîroz dikin ew jî bernamecê me ji 9:30 dest pê dike heta derdora saet 4 bernamecê me berdewam dike. Zaten Newroz di cihekî navendiye li gorî mintîqê ne saleyekê em Newrozê li wê bi cihî dikin ev belkî bi 20 sale em Newroza xwe dor dikin cihekî stratejî ji bo mintîqê. Yani bi giştî em dikarin ji bo hazirî Newrozê niha vî rengî em dikarin bibêjin. مريم إبراهيم اتحاد الكادحين في كرجيلقي. أولا بمناسبة عيد نيروز هنئ جميع المكون الكردي بهذه المناسبة، ونحن كوننا لا فرق بيننا بين المكون الكردي والعربي جميعنا نشارك بهذه المناسبة ونهنئهم بهذه المناسبة، والجميع مهيئ لهذه المناسبة لأنها مناسبة غالية علينا، يعني كل سنة نهيئها ونتمنى أنه تكون يوم سعيد والكل يكون مبسوط فيها، وإن شاء الله يا رب يعم السلام على الجميع ونهنئهم بهذه المناسبة. أز رانيا طاهر محمد عندما ملاجني يا لجناس الحيمة أد ملاجني دك هارتكم خود زاني كروجانا روزي روجكا عيدا كردايا يعني صالحة صالية يعني أمجي وكا جن يعني أم بري بشقاسي أم حازري خودكن أم حازري خودكن جاري دما بري جاري متخانية دتكير مد ما يعني ندر كجبر دولتي منها وكو قوتي سربست أم كاري خودكن أم تشنا عيدا نوروزي عيدا نوروزي أم إبارة نوروزي أقرب يتخن وكا دنيا تبدا زاني مظلوم دوغان وختا خد حفصي دا زنداني دا خوشوطان دي يعني أبجي يا ما أقرب أم يعني أب تشكاميا أم تشيتكن عيدا نوروز أم إيفاري تشن دارا بيت خرام دولاب تقرهن جاري وكا بري ما دولاب تقرها ما المالات تقرها ما دولاب كوم تكرن ما بيت خسنا عيدا نوروز ما إيفاري تشيت كر ما شاهد كر ونهاجي أمجي وكا عيدا نوروز أم تشن إيفاري أم تشن كوني خد بدن أم إيفاري تشن كوني خد بدن وأم صبحي جلو برقي خل خدكن جلي نوروز كلاس خطاني خل خدكن أم تشن عيدا خويا نوروز أم بيروز تكن ملات حمو مكونات أم دتشن يعني فرق جداينينا حمو أحزاب حمو مكوناتي كردي حتى عربيجي مرة بروجي بيروز دەستپێکی بخێرهاتنەوەتکم ناوێم هەدیە عەبدولوەهابە ئەژی ئەندامە کەمالا ژنێمە یا گرکێلەگێ و ji bo حازربوونا نەورۆزێ نەورۆز سەرساڵەکە کوردیە دەستپێکە یعنی ناسکردنا کووردا تێ ناسکردن ئەم وەکە ژن هەر ساڵ ئێوارە نەورۆزێ ئەمە ئاگرێ خۆ پێ دخن و ڕۆژا نەورۆزێ ئەم تەبدا ئەم دەرکەون چۆلێ و ئەم vê سەرساڵی ببیرتینن لأنه أف نوروزا كردي بخوينا شهيدة يعني بشهيدة هاتية ناس كرن وأم الوحموا بيروز دكن والحموم لاتي كرد وسعد. نوروزي نوروزي.